بھاز زبردست و گچینو سرحال اسے ایسنٹ۔ اسہ ہلکا پھلکا انگا ورزش نما زند ٹی اخہ ضروری ارے، اور دا ورزش کہ ہرا نن بھاز مر مسونن، بھاز زیادہ کہ ارے نہ داد کہ ارے نہ تینا زند آن کشنگ نا کوشش آتے کینہ۔ بھاز مخلوق ہندن مریک کہ ہرا پارہ کنا گوڈ آتے ٹی خڷ مریک تو ای امر پند چرینگے۔ بھاز انگا بندغ آک دا پارہ کہ ای بھاز زو دم درینگاٹ، ای نوکری آ ہناٹ، جاب کریٹ بسٹ، داسہ کنے آن وس مفک پند چرینگ نا۔ تو مہربان آک یقین کیرے کہ ہرا گڑا نم نرنگ ٹی ارے، ہمو گڑا ہی نما صحت کہ کل آن زیادہ بہترین ارے۔ اینو ہیت کننگ ٹی ان نن تینا کہ ارے نہ واک نا حوالہ اٹ کہ اسہ ہلکا پھلکا انگا ورزش کہ ہراٹی انسان نا جسم، ذہن، ہر وڑ نا کہ ارے نہ صحت انسان ءِ خوشگوار کننگ کہ ملنگ کیک اور آسان ترتیب ہندا ارے کہ نم تینا ارا نا تہٹی ہم دا ہلکا پھلکا انگا ورزش ءِ کننگ کیرے۔ اور زیبدار انگا ہیت دارے کہ ہر ایج گروپ نا بندغ آک، چاہے او چنکا چنا اس مرے، بھلو ورنا اس مرے، پیرو بندغ اس مرے، خاص کر پیر انگا تے کہ ارے نہ کل آن زیادہ کہ ارے نہ ورزش ہمو وخت آ ضروری مریک کہ ہرا وخت آ اوفتا کہ ارے نہ جسم ٹی کہ ارے نہ دا مینٹیننس خراب مننگ شروع مریک، یعنی کہ وخت تون اوار، عمر تون اوار اوار انسان نا کہ ارے نہ باڈی ہر وڑ نا کہ ارے نہ پریشر ءِ برداشت کننگ کپک، تو اوڑکہ کہ ارے نہ دا ضروری ارے کہ انسان ہم اسہ مشین نا مثال اس ارے کہ اگہ نم اسہ مشین اس ہلیرے، اود اگہ نم بالکل چلیفپیرے، اود اسہ جاگہ تخرے، اوٹی زنک لگک۔ انسان نا ہم مثال ہندن ارے کہ انسان اگہ تینے چرینگ اور تینا کہ ارے نہ خیال ءِ تخ، تینا کہ ارے نہ بالکل تینے گیرام کے تو اود ہم زنک لگنگ کیک۔ مہربان آک ورزش امر ننکہ کہ ارے نہ کل آن زیادہ ضروری ءِ۔ اگہ نما اراٹی سیڑھیک اریرک تو نم سیڑھی تیا لگنگ دڑنگ نا کاریم ٹی ہم ورزش ءِ تینا ہتنگ کیرے۔ نارمل روٹین ٹی ہڑدے 15 منٹ یا 30 منٹ تینا زند کے کشوئی ءِ، نمے تینا صحت کے کشوئی ءِ، نمے دنیا ءِ کل ءِ نم ٹائم ایترے، لیکن تینا صحت ءِ تینے اخس ٹائم ایترے، دا ضروری ارے۔ تو 15 منٹ آن اسٹارٹ کبو، اونگان پد 20 منٹ، اونگان پد منہ دے آن پد 30 منٹ، اور دا 30 منٹ ءِ نمے 45 منٹ اسکان دروئی ارے، اسہ گھنٹہ اسے کہ دروئی ءِ، اوڑان زیادہ آخا۔ اچھا، واک نا انت ترتیب اس ارے؟ نم تینا کمرہ ٹی واک کننگ کیرے۔ اگہ نما بھلو حویلی اس ارے، ارا اس ارے، تو نم تینا ارا نا تہٹی جوان ترتیب it walk کننگ کیرے۔ مخلوق تو کارہ پیشن پارک آتیا، خروسی نا پارہ، دا وڑ اے وڑ کارہ پیری کیرہ، تاکہ اوفتے کہ ارے نہ فریشنس ہم ملے۔ یوگا کہ مسک، او ساہ ہلنگ کہ بھلو اسہ زبردست ءُ کہ ارے نہ ترتیب اس ارے۔ اور اگہ ہلکا پھلکا ءُ کہ ارے نہ نم تینا جوان انگا ایکسرسائز اسٹارٹ کننگ چارے تو گڑا اینو آن ہی تینا دا ایکسرسائز نم اسٹارٹ کبو، تاکہ نم کہ داٹی فائدہ مننگ کے۔ مہربان آک، اینو نن ہیت کننگ ٹی ان اسہ ہندنو سمپل ءُ ایکٹیویٹی کہ ہراٹی ہچو تکلیف اس، ہچو محنت مشقت اس اف، صرف چرینگوئی ءِ نمے پند، اور نم تینا تہٹی تینٹ دا فرق ءِ محسوس کیرے۔ اولیکو گڑا انت اس ارے کہ داڑان انت فائدہ آک مریرہ؟ ہرا وخت نن کہ ارے نہ، ہرا چنا تے نن خنن کہ ہرا اسپورٹ ٹی بھاز جوان ءُ، گوازی ٹی بھاز جوان ءُ، اوفتے نم خنرے، بجائے اوفتا کہ ہرا چناک اسپورٹس گوازی کپسہ، دا ہڑتوم آتے ٹی نمے بھاز ڈفرینس ملک کہ اے بندغ کہ ہرا ورزش ٹی ارے، ہرا کہ تینا the activity T تینے تخانے، او بھاز چست ارے، او ہر گڑا ءِ بھاز پھرتی ٹی کیک، خوش ہم ارے، اونا مزاج بھاز جوان مریک۔ ہندن ایلو چنا ءِ نم ہبو تو او دم درینگوک، نمے لیزی لیزی نظر بریک، دا گڑاتے نم فرق آتے خنرے۔ ارٹمیکو گڑا انت اس ارے کہ وزن، ہرافتا وزن ودی مسنے یا ہرا ہولنی آن تینے بچائفنگ خوارہ تو او ارغ آن پد یا تینا اسہ چنکو ایکٹیویٹیز تخرہ کہ ہڑدے ارغ آن پد، چاہے او نن نا ارغ مرے، خاص نن نا ارغ اور دے ئنا ارغ، دا سہب نا وختی وختی تینا دا چرینگ ءِ پند کننگ ءِ لازمی تخر۔ اچھا، مسٹمیکو گڑا انت اس ارے کہ ہرا کہ قوت مدافعت انسان نا او مضبوط مریک، بیماری تیان انسان نا کہ ارے نہ اسٹرانگ انسان مریک اور بیماری تے تو جنگ کننگ نا اونا تیٹی کہ ارے نہ قوت ودی مریک۔ ہندن چارمیکو گڑا ذہنی دباؤ کم مریک، ہرافتے ڈپریشن بھاز زیادہ ارے، ہرا کہ بھاز کہ ارے نہ تینے بے چین پہہ مریرہ، دا خنرہ کہ نن کہ ارے نہ ہر گڑا ٹی کہ ارے نہ پریشان مرینہ، است ننا گھبراہٹ کیک یا دن انگا گڑاک اریر، اوفتے کہ کل آن زیادہ جوان ارے۔ ہڈ آتا خل، پنچمیکو گڑا ہڈ آتا خل، پین گوڈ آتا خل، دا مچا گڑاک کہ مخ آن ہلک، ہڈ آک مسر، گوڈ آک مسر، دافتے کہ تو کل آن زیادہ بہترین ارے۔ ہرا کہ بزرگ آک، خاص کر چناک، بزرگ آک دا گڑا آن کہ ارے نہ فائدہ ہرفنگ کیرہ کہ او اگہ پارہ کہ بھئی ننا گوڈ آک خل کیرہ، نن امر چرینگن؟ نم چرینگ اسٹارٹ کبو، نم تینٹ خنرے کہ نما گوڈ آتا خل ہم صحیح مننگ ٹی۔ ششمیکو گڑا انت اس ارے، تغ بھاز جوان بریک۔ پرسکون انگا، جوان انگا، سوگو انگا تغ کہ نمے واک کروئی ارے اور دا تغ ہلنگ ٹی بھاز مدد ایتک نمے۔ ہفتمیکو گڑا توانائی ٹی اضافہ مریک، ہرا وخت آ ننا سستی اور دم درینگک، دا گڑاک ننا ختم مریرہ اور جسمانی لچک ننا تہٹی پیدا مریک۔ ہڈ آتا، جوڑ آتا درد آتیان نمے کہ ارے نہ بھاز کمی محسوس مریک۔ نودمیکو گڑا انت اس ارے کہ چنا تا نشو نما کہ بھاز ضروری ارے کہ نن ہمیشہ خنانن ننا بزرگ آک دے ٹی توسرہ، تینا ہڈ آتے آسرات کریرہ، تینے آسرات کریرہ، اور دا گڑاتے یخ ٹی نم کل آن زیادہ خنرہ دا وڑ نا ایکٹیویٹی۔ ٹی، تو دا کہ ارے نما کہ کل آن زیادہ بہتر ارے، طاقت ایتک ذہنی اور جسمانی وڑ ٹی بھاز بہتر ارے۔ دہمیکو اور آخری گڑا انت ئس ارے کہ مثبت زند نا پارہ اٹ اسہ بھاز زبردست ءُ گام ئس ارے کہ انسان تینے خوش پین پر اعتماد محسوس کیک۔ دا گڑا ہمیشہ یات تخرے کہ ورزش زندگی نا کل آن بھرپور انگا، صحت مند انگا کہ ارے نا اسہ، سمجھو کہ خوراک ئس ارے۔ ہر انسان تینا خوراک ءِ ہلیک، ہندن انسان نا خوراک کہ ضروری ارے کہ او تینے جوان تخے، اور جوان تخنگ کہ ضروری ارے کہ او تینا ورزش ءِ، تینا ہرا اسپورٹ ارے، ہرا گڑا ارے، او ضرور تخے۔ انتئے کہ دا انسان کہ دا وڑ ہم ضروری کہ ورزش ٹی انسان نا نہ صرف نک چرینگرہ، بلکہ ذہن، دو، کاٹم، ہر وڑ نا ایکٹیویٹی انسان نا کہ ارے نا ہمو وخت آ اسہ طریقہ آن چلینگ ٹی، تو اونا پورا باڈی سرکولیٹ کننگ ٹی، بلڈ اونا سرکولیٹ کننگ ٹی، او مچا تینا باڈی ہمو گڑا ٹی خلکنے کہ کنے پند ہنوئی یا دوتے تینا بڑزا کرو یا زو زو چرینگوئی یا گڑاس کرو، تو دا کل آن زیادہ جوانو ایکٹیویٹی اس ارے۔ داد اینو آن ہی تینا زند ٹی ہتنگ شروع کبو۔ مالو 15 منٹ، ولدا 20 منٹ، ولدا 30 منٹ، اور اوکان پد 45 منٹ۔ نم تینٹ خنرے کہ نمے اخہ داڑان فائدہ ملک۔